السلام عليكم. مش تحت العيون دائما باش يربح مصيرفه يحب يدير البوز ويقول لك باغي يخطفوني، باغي يستدرجوني، باغي يقتلوني. هاد المره قال لهم اللي عبدو سمار حاب يستدرجني باش يقتلوني. وين يستدرجو؟ لمقر قناه كانال 22 اللي جايه في وسط باري. السؤال المطروح هو غاني مهدي المناضل الحر اللي جاي يدافع عليه هشام عبود وين كان يخدم؟ في نفس المقر، علاش ما قتلوهش؟ ثانيا هشام عبود في حد ذاته داروا معاه حصه في نفس المقر، المخابرات ما كانش على بالهم بلي راهو تما، وهما حاطين عيونهم 24 ساعه على 24 ساعه على القناه ويعرفوا شكون دخل وشكون خرج، علاه ما قتلوهش؟ وفي نفس السياق علاه ما قتلوش المصدر وعبدو كان خدام تما، علاش ما قتلوش فرخات؟ الشيء اللي يطير لك عقلك من راسك هو انتقاد هشام عبود لعبدو سمسار بسبب انه خدم عند قناه اسرائيليه، مع العلم اني في الوقت اللي تكلمت فيها على حصه عبدو على قناه ايفنت كات كانوا حباب ويخدموا مع بعضهم. لما نشوف عبدو توجه الى ايفنت كات Il y a une fascination qui est exercée, qu'Israël exerce sur la jeunesse algérienne. Certains jeunes algériens ont admiré un petit peu le niveau de développement d'Israël et d'autres malheureusement regardent Israël uniquement à travers le prisme de la question palestinienne. Chili de Wakhni, هو موقف المرتزق. شطحت العيون من موقف المرتزق الثاني سمسار من التطبيع مع إسرائيل. عبود كان يشكر تطبيع المغرب ويعتبر التعاون العسكري بينهم وبين كيان الصوص هزيمة الجزائر. نزيدكم هذه راه هنا في حصة واحدة مع عبدو استضافوا فيها فرخات، سمعوا واش كان يقول. Justement, c'est une question sur les subventions du MAC. Est-ce qu'il est vrai que certains réseaux proches des lobbies pro-israéliens en Europe ont financé les activités du MAC? D'où est-ce que vous vivez, monsieur? D'où est-ce que vous entretenez votre structure, votre gouvernement provisoire? Parce qu'on n'a jamais vu, vous a jamais vu déclarer publiquement, ou montrer publiquement, ou faire un devoir de transparence sur les fonds qui vous permettent d'entretenir vos activités politiques. Je vous le dis, je l'ai déjà écrit à travers des interviews. S'il y a une puissance étrangère qui veut bien financer l'indépendance de la Kabylie, je lui ai dit, il est la bienvenue. Je n'ai pas de complexe à accepter l'argent qui servira à la liberté de mon peuple, à la protection de mon peuple. Avoir recours à un financement étranger pour une cause noble, il n'y a strictement rien de honteux ni de complexant par rapport à cela. C'est un droit même. Kani barra l'sahbo, ta'amul ma'a men yibri. Parce que wahed li andou un financement étranger, il roule carrosse, il habite au moins un pavillon, smat, ma nadesh avec conditions de vie ta'o qui sont très très modestes. On a sqsawa kifash nta sahab farkhat وهو يدعم في الكيان الصهيوني، قال لهم حرية رأي وها هو الدليل. واحد بعث يقول لي وعلاش ما تكلمش على فرحات مهني والموقف تاعو مع إسرائيل؟ كنت كلمت ورديت على واحد عاود رد عليه نفس الشيء. كل واحد حر في موقفه، كل واحد حر في موقفه، وهذا هو الشيء اللي يخلي ناس اللي كبار في العقل اللي يعرفوا انك تحترم راي الاخر. كل واحد حر، كل واحد حر في الموقف ديالو، ماشي غير في الموضوع هذا تاع اسرائيل وفلسطين، في موضوع انفصال ديال القبائل عن باقي الجزائر. اما لما يقول تقرير المصير نحترم رايه، حر يفكر هذا، هو عنده باش يبرر الى سيزار ديمون. كل واحد يحترم فكر الاخر وراي الاخر، يا حبذا لو جات الناس كلها تراك. دونك يا طحان لا تنهى عن فعل وتاتي مثله، عار عليك اذا فعلت عظيم. ونعاود لكم كما قلتها في المره الفايته، انا لا ادافع عن البيع الخامس سمسار، ولكن مشي بالكذب ننصروا الحق، والله يقوي شيطانكم باه تزيدوا تنفضحوا اكثر واكثر. يسقط النظام العليا وتسقط معارضه العليا. سلام.